Bonjour mes élèves, j'espère que vous allez bien. Toujours dans l'unité 1, en avant la cinquième année, la cinquième année de l'enseignement primaire, la page 10, semaine 3. Objectif: identifier les différents domaines d'activité de la langue. تحديد مختلف مجالات أنشطة اللغة واللي هي هاد les activités هي lexique, grammaire, conjugaison et orthographe. شنو هو الليكسيك؟ الليكسيك هو l'ensemble des mots d'une langue، مجموعة ديال الكلمات اللي كتكون لنا واحد اللغة. بحال كنقولوا معجم باللغة العربية كنقولوا معجم العربية ومعجم الفرنسية. لا غرامير شنو كتهتمنا بالقواعد، لي رègles d'une langue. La conjugaison il s'intéresse aux verbes، يعني les différentes formes étant des verbes. Orthographe c'est comment on écrit correctement un mot، يعني la manière correcte d'écrire un mot. بالعربية كنقولوا الإملاء. Les domaines d'activité de la langue. مجالات أنشطة اللغة. J'observe et je découvre. ألاحظ وأكتشف. عندنا هنا un tableau. شنو كنلاحظوا هنا؟ J'observe un tableau اللي كيعطيوه لنا في ليكول في القسم. C'est un emploi du temps اللي كنعرفوا به شنو هما لي ماتيير اللي كنقراو toute la semaine. ها هو عندنا هنا lundi عندنا فيه communication et acte de langage. Lecture. Mardi عندنا conjugaison grammaire. Mercredi communication et acte de langage. Orthographe aussi. Jeudi عندنا la lecture, le lexique, la production de l'écrit. Vendredi projet de classe et lecture et diction. projet de classe كيعطيونا في الاستاذ ديالنا كيطلب منا نخدموا شي بروجي هكا اما انديفيدويل ولا كوليكتيف حنا ولي زامي ديالنا وكنجيبوه كنناقشوه في القسم. ليكتور ديكسيون هي لا بويزي المحفوظات. داكوغ ندوزو دابا je manipule et je réfléchis. أتحكم وأفكر. observe l'emploi du temps. رحنا لاحظنا l'emploi du temps شنو عندنا فيه. observe l'emploi du temps. Combien de fois par semaine fais-tu de la lecture? كم مرة في الأسبوع عندك la lecture كديروا la lecture. غنجيو l'emploi نقلبوا على la lecture شحال عندنا من مرة. lundi هيا lundi عندنا lecture مرة. mardi ما عندناش. mercredi ما عندناش lecture. jeudi عندنا lecture. vendredi ما عندناش. donc lecture قراوها اثنين قراوها jeudi. d'accord. donc combien de fois par semaine fais-tu de la lecture؟ شنو غنكتبو هنا؟ deux fois جوج مرات. deux fois عندنا la lecture par semaine. relève les activités que tu fais le mardi. شنو كنديرو mardi عندنا conjugaison et grammaire غادي نكتبوها عندنا conjugaison et grammaire يعني كنديرو القواعد وكنديرو conjugaison ما يتعلق بالافعال وتصريفها. ندوزو لدابا je retiens. La grammaire, la conjugaison, l'orthographe et le lexique sont les domaines d'activité de la langue. يعني la grammaire, la conjugaison, l'orthographe et le lexique هما أنشطة اللغة. يعني باش كنخدموا واحد اللغة خص يكونوا ضروري هاد لي 4 activités كل وحدة باش كتعلق. la grammaire قلنا بلي règles قواعد. la conjugaison بلي temps des verbes. l'orthographe la manière correcte d'écrire un mot. Le lexique c'est
l'ensemble des mots d'une langue يعني معجم الكلمات. Je passe maintenant à je m'entraîne. Je m'entraîne هي أتدرب. Écris le domaine d'activité de la langue qui convient. اكتب مجال أنشطة اللغة المناسب. هنا دايرين بحال une définition حنا نقولوا شنو هي ديالاش واش conjugaison ولا grammaire ولا d'accord. عندنا هنا ensemble des formes différentes d'un verbe مجموعة ديال الأشكال مختلفة ديال فعل يعني الأشكال مختلفة ديال فعل ديال شي فعل. مرة كنشوفوه au présent كيكون في شكل ملي كنديروه في لو باسي كيرجع الشكل ديالو مختلف et ainsi de suite. يعني ensemble des formes différentes d'un verbe شنو هو l'activité اللي كتعلق لنا بلي فورم دي فيرب. قلنا هي لا conjugaison تصريف الأفعال. نكتبو هنا conjugaison. B ensemble des mots d'une langue مجموعة الكلمات ديال شي لغة. شنو قلنا هي لو ليكسيك المعجم lexique. D'accord. On continue. Voilà. C'est manière correcte d'écrire les mots. Manière correcte d'écrire les mots يعني الطريقة الصحيحة لكتابة الكلمات. شنو كنقولوا على ديك لاكتيفيتي يعني باش كنكتب واحد الكلمة صحيحة كنديروها في لاكلاس كنديروها عند العربية وعند الفرنسية. شنو هي الإملاء لورتوغراف. orthographe. بحال دابا شي واحد كنديرو كيكون شي واحد كيكتب لنا شي تكست ولا شي باراغراف كيدير دي فوت كيقولوا الاستاذ كدير دي فوت دورتوغراف بزاف. شنو هما لورتوغراف يعني عندك اخطاء املائيه كثيره tu fais des fautes d'orthographe. D'accord. D ensemble des règles pour savoir parler et écrire correctement مجموعه ديال القواعد باش كنعرفوا نتكلموا ولا كنكتبوا مزيان صحيح بطريقه صحيحه correctement يعني بطريقه صحيحه. شنو هي لي ريغل شنو هي قلنا هي لا غرامير. On passe maintenant à je m'évalue. قالوا لنا هنا complète avec grammaire, conjugaison, orthographe ou lexique. يعني هنا عندنا فراغات خصنا نعمروهم سواء بلا غرامير ولا conjugaison ولا orthographe ولا lexique ولكن داكشي سا ديبون على هادشي اللي طالبين منا هنا. بحال دابا هنا مثلا كيقولوا لنا exercice 2 يعني حنا خصنا نعرفوا ديالاش هو اللي كيقولوا لنا فيه écris les verbes au passé composé يعني هذا c'est un exercice écris les verbes au passé composé. عطينا هنا des verbes فيهم des verbes و les verbes خصنا نصرفوهم في الباسي composé. Vous regardez la télé, tu portes un joli tablier. Sanabil demande un service à sa cousine. يعني هنا طالبين منا نصرفوا الافعال نردوهم في الباسي. دونك هاد لاكتيفيتي اللي كتعلق بالافعال شنو قلنا سميتها هي لا conjugaison. Donc exercice de conjugaison يعني هذا تمرين ديال conjugaison طالبين منا نصرفوا الافعال في الباسي صافي. B exercice 2 كيقولنا هنا remplace les noms par des pronoms. remplace هي نعوضوا عوض الاسماء هادو عندنا دي نون باش غنعوضوهم par des pronoms بالضمائر.
D'accord, قلنا أحمد se brosse les dents. Papa va au marché. Les enfants écoutent la musique. يعني هادو ce sont des noms غنعوضوهم بلي pronoms بالضمائر. يعني هنا أحمد غادي يرجع il نخدموه بعدا il. Papa حتى هو masculin singulier غنديرولو il. Les enfants écoutent la musique. Les enfants c'est un sujet masculin pluriel غنديرو il avec s. يعني شنو هاد لاكتيفيتي اللي كتعلق لنا بهذه هي لا غرامير القواعد. هذا سي ان اكزرسيس دو غرامير. D'accord. C'est exercice 2. Classe ces mots en deux familles. يعني رتب هاد الكلمات في جوج ديال العائلات. يعني كل كلمات كيمثلوا لنا واحد لو ليكسيك ديال واحد لو دومين ولا واحد لو تيم. بحال عندنا هنا دونتيست كورس كورور دونتيفريس دون كورير. صافي بحال كل واحد غنديروه في لو شون ليكسيكال ديالو. بحال دابا دونتيست كيتعلق بلا كورس نو بكورور نو. يعني دونتيست ندورو عليه ولا غير نسطرو عليه دونتيست غادي يتعلق لنا مع دونتيفريس اي دون. دابا هادي كونا واحد لا فامي دو مو واحد العائله ديال الكلمات دونتيست دونتيفريس دون. طبيب الاسنان معجون الاسنان وسن ولا ضرس. دابا هادي عائله. دابا بقات لنا العائله الثانيه هي ديال لا كورس. عندنا كورس كورور اي كورير. كورس هذه العائله الثانيه ندوروا عليها باش تبان بانها مختلفه عليها. دابا هذه عائله وهذه عائله. داكور. وهاد ليكزيرسيس ديالاش قلنا اللي كتعلق بلونسومبل دي مو دون لونغ. سي ان ليكسيك. سي ان اكزيرسيس دو ليكسيك. ندوزو دابا l'exercice D. Exercice 2. Complète avec en ou en. يعني أكمل ب en ولا en. هذا c'est en, c'est un pronom indéfini ou en. هذا en c'est l'auxiliaire avoir à la troisième personne de pluriel. Ils ont. لديهم. en هذا c'est un pronom. دونك نخدمو بعدا هاد ليكزيرسيس وعاد نقولو ديالاش باش كيتعلق هاد ليكزيرسيس. داكوغ. يلا شنو غنديرو هنا اون ولا اون. هنا prépare c'est un verbe. دونك خصو لو سوجي و لو سوجي هنا كيكون اما لو سوجي يقدر يكون ان نون ولا ان برونون. بويسكو ما عندناش هنا ان نون دونك عندنا ان برونون اللي هو اون. غنديرو اون. حنا وجدنا الكسكس. محمد وإيمان en débit. محمد وإيمان لديهم ولا عندهم débit. يعني ils ont. محمد وإيمان en débit. يعني غنديرو l'auxiliaire avoir en. Aujourd'hui on va au cinéma. هاد النهار غادي نمشيو للسينما. دونك خصنا نديرو لو برونون اون. صافي ما يمكنش نديرو هنايا اوكسيليير هذا افوار نديرو هنايا مع فا ما جاياش. دونك غنديرو اون سي ان برونون. هادو كيكون عندهم اون اي اون ils ont le même son. يعني كنسمعوهم بنفس الطريقه. ce sont des homophones. Les homophones, ils se prononcent de la même façon
mais elles ont une écriture différente et un sens différent. Donc, c'est un exercice de orthographe. صافي واضح. كنظن ان الدرس ديال اليوم شويه واضح، ما فيش شي حاجه صعيبه. خصنا غير نعرفوا كل حاجه علاش كتصلح، ونعرفوا ونعقلوا على لا ديفينيسيون ديال شاك اكتيفيتي د لونغاج باش نعرفوا كل وحده علاش كتصلح. وصلنا لنهايه الحصه، نتمنى يكون كل شيء واضح ان شاء الله بحول الله، والى حصه قادمه ان شاء الله.